الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم يا أيها في كلامه القديم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. برادران اسلام، پیارا مسلمان بھائرو، عزیزو، دوستو، پاڻ الحمدللہ هي اڄوڪو جمعو سن 1420 هجري جي رمضان شريف جو آخري جمعو پڙهي رهيا آهيون. قدرت جو اتفاق هن سال رمضان شريف جا 5 جمعا ٿيا، ڇو ته پهرين تاريخ به جمعي جي رمضان شريف جي هئي. اڄ 29 تاريخ پنجون جمعو خير جو رمضان شريف جو پڙهي رهيا آهيون. ائين سمجهو ته الله پاڪ جي خصوصي مهرباني هڪ ته رمضان، وري ان ۾ 5 جمعا مسلمانن کي نصيب فرمائڻ، اهو الله تعاليٰ جو خاص ڪرم آ، خصوصي مهرباني آ. جن کي رب ڪريم جي ذات بابرڪات اهو انعام، اڪرام ۽ نعمت نصيب فرمائي، انهن روزا به تراويحون به پڙهيون، ان سان گڏوگڏ الله تعاليٰ جل جلاله امن والو جي عبادت جي به ان کي توفيق نصيب ٿي. آئنده جي لاء به الله تعاليٰ کان دعا گهرو ته شل رب ڪريم توهان اسان کي اهڙا موقعا نصيب فرمائيندو رهي. الله سائين جل جلاله و من واله ٻانهي جي مٿان جيتريون به نعمتون ڪيون آهن انهن جي لاء پاڻ فرمائي ٿو وان تعدوا نعمت الله لا تحصوها جيڪڏهن توهان الله تعاليٰ جي نعمتن جو شمار ڪندؤ ته توهان شمار ڪري نه سگهندؤ. منهنجا ادا، اهي جيڪي خاص ڏهاڙا سال ۾ برڪتن وارا ايندا آهن، انهن ۾ الله تعاليٰ جل جلاله ومن والاه ٻانهي جي لاء خصوصي انعام مقرر فرمائيندو آهي. رمضان شريف جي گهڙي گهڙي هڪڙو هڪڙو لمحو رحمتن ۽ برڪتن وارو آ. حضرت بي بي عائشه صديقه رضي الله تعالي عنها جيڪا نبي پاڪ عليه الصلوة والسلام جي پاڪ گهر واري آ، اها فرمائيندي هئي ته رمضان شريف شروع ٿيڻ کان مهينو اڳ ۾ نبي ڪريم عليه الصلوة والسلام جي ذات مسلسل روزا رکڻ شروع ڪندا هئا. مان عرض ڪندي هيس يا رسول الله! اڃا رمضان شريف ۾ ته مهينو پيو آ اوهان اڳواٽ ئي روزا ٿا رکو. پاڻ ارشاد فرمائيندا عائشه اهو ڀلارو مهينو اچي رهيو آ جو منهنجي امت کي جيڪڏهن ان جي شان جي خبر هجي ته اصلي هن جو شان ڪيترو آ ته جيڪر سڀئي دعا گهرن ته الله تعاليٰ ڪري ته 12 ئي مهينا رمضان هجي. مان ان مهيني جي استقبال جي لاء اڳواٽ ئي روزا رکندو آهيان. انهيء مان توهان اندازو ڪيو ته رمضان شريف جو ڪيڏو مقام آ، ڪيڏو مرتبو آ ۽ افسوس جو اهو پاڻ کان هاڻي موڪلائي پيو. جن کي الله تعاليٰ نعمتون نصيب فرمايون. انهن جي لاء به دعا گهرو الله تعالي انهن کي آئنده به اهي نعمتون نصيب فرمائي پر جيڪي محروم رهجي ويا انهن جي لاء به دعا ڪيو ته الله تبارڪ و تعالي انهن کي به آئنده اهي نعمتون نصيب فرمائي ڇڏي. منهنجا ادا بخشڻ يا نه بخشڻ، حساب ڇڏڻ يا وٺڻ اهو سڀ مالڪ جي هٿ ۾ آ، پر پنهنجو فرض اهو آ ته پاڻ الله تعاليٰ جل جلاله ومن والاه جي دربار ۾ درخواست ڪيون ۽ خدا جي رحمت ۾ اميدوار ٿي کانئس مهرباني گهرون. گهرڻ اسان کي کپي. الله تعاليٰ فرمائيندو آ، ٻانها ڏيڻ ۾ مان ٿڪبو ڪونه آهيان. حضور پاڪ عليه الصلوة والسلام جي هڪڙي پاڪ حديث آ، درود پڙهه ته مان تنهنجي خدمت ۾ عرض ڪندو هلان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. امام الانبياء صلي الله عليه وسلم جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا ته رمضان شريف جي پوئين ڏهاڪي ۾ الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي ٻانهن جي هر هڪ دعا قبول فرمائيندو آهي. صحابه ڪرام عرض ٿا ڪن يا رسول الله هر هڪ دعا الله جو وعدو سچو اوهان جو به فرمان سچو. پر اسان ڪافي اهڙيون دعائون گهرندا آهيون جيڪي ظاهر ۾ اسان کي انهن جو نتيجو، انهن جو عمل، هنن جو اثر نظر ڪو نه ايندو آهي. ٻانهو جيڪڏهن ڪا الله پاڪ کان دعا گهري ۽ ظاهر ۾ هن جو اثر نه ٿئي هو محسوس ڪندو آهي ته منهنجي دعا قبول ڪانه ٿي آهي. نبي پاڪ جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا، ائين ناهي، الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات دعا کي ٻن حصن ۾ تقسيم فرمايو آهي، هڪڙي اها دعا جيڪا آخرت جي لاء گهربي آ، ٻي اها دعا جيڪا دنيا جي لاء گهربي آ. الله تعاليٰ ٻئي دعائون قبول فرمائيندو آ، پر الله تعاليٰ فرمائي ٿو، ٻانها! آخرت جي لاء جيڪا به دعا جيئن به گهرندو آن مان اها منظور ڪري تنهنجي دعا کي قبول ڪندو آهيان، پر دنيا جي دعا جيڪا تون مون کان گهرندو آن، جيڪڏهن ان ۾ تنهنجو فائدو مان الله کي نظر ايندو ته اها تنهنجي دعا ائين ئي قبول ڪندو آهيان، پر جي ڀلا جيڪا شيء تو گهري آ، ان ۾ منهنجي علم مطابق تنهنجي لاء فائدو ڪونهي ته مان دعا ته قبول ڪندو هان، پر ان جي عيوض ۾ دنيا جون مصيبتون تو تان ٽاري ڇڏيندو آهيان. تنهنجي دعا رد نه ڪندو آهيان. تنهنجي دعا کي رد ڪونه ڪندو آهيان. پر تنهنجي مٿان نبي پاڪ فرمائن ٿا صبح کان شام تائين، شام کان صبح تائين ايتريون مصيبتون اينديون آهن جو جيئن آسمان مان مينهن جا قطرا وسندا آهن ۽ اهي مصيبتون توکي زمين تي هلڻ نه ڏين پر جيڪي نه تنهنجون دعائون قبول ڪونه ٿينديون آهن تنهنجي خيال ۾. لک رپيو گهريم ڪونه مليو، پٽ گهريم ڪونه مليو، قرض لاهڻ جي دعا گهريم ڪونه لٿو، بيمار جي شفا لاء دعا گهريم ڪانه بيمار کي شفا ملي. الله تعاليٰ فرمائي ٿو تنهنجي خيال ۾ دعا قبول نه ٿي. الله تعاليٰ فرمائي ٿو اهي حڪمتون مان پنهنجون پاڻ ڄاڻندو آهيان، دعا تنهنجي قبول ڪندو آهيان پر ان جي عيوض مان توتان ٻيون مصيبتون ٽاري ڇڏيندو آهيان. الله تعاليٰ فرمائيندو آهي، ادعوني استجب لڪم، او منهنجا ٻانهؤ! گهرڻ توهان جو ڪم آ ته قبول فرمائڻ مان الله تعاليٰ جي ذات بابرڪات جو ڪم آ. الله جو وعدو سچو آ. الله پاڪ جي ذات بابرڪات هن ڀلاري مهيني ۾، هن ڀلارن ڏهاڙن ۾ انسان جي مٿان وڏو ڪرم فرمائيندو آ. ايتريون نعمتون عطا فرمائيندو آ جو ٻانهي کي ان جي خبر ئي ڪانه هوندي آ. درود شريف بلند آواز سان پڙهندا هليو. وري ٻيو دفعو صلات منهنجي سائينء تي. اللهم صل علي سيدنا ونبينا مولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. اوهان کي جمعي جي ڏينهن مڙئي صلات بار بار ان جي ڪري پڙهائيندا آهيون ته محبوبن فرمايو آ ته جمعي جي ڏهاڙي ۽ جمعي جي رات مون تي صلات گهڻي پڙهو. سبب هي آ ته ٻين ڏهاڙن ۾ ڇنڇر، آچر، سومر، اڱارو، اربع، خمس توهان جيڪا به صلات پڙهندا آهيو اها الله تعاليٰ جا ملائڪ کڻي مون کي پڄائيندا آهن پر جمعي جي رات ۽ جمعي جي ڏينهن جيڪا صلات پڙهندا آهو سا مان پاڻ ٻڌندو آهيان. انهي جي ڪري توهان کي چئبو آهي ته صلات شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. پيارا دوستو عزيزو! الله پاڪ جي ذات بابرڪات هي ڏهاڙا قسمت ۽ ڀاڳ وارن کي نصيب فرمائيندو آهي ته ٻانهو جي مون الله پاڪ جي ذات بابرڪات کان سوال گهري. انسان جي دعا ڪڏهن به خدا تعاليٰ رد ڪونه فرمائيندو آهي. بخاري شريف ۾ هڪڙي حديث پاڪ ايندي آهي، ٽي ڄڻا ها، رستي سان پئي آيا، هلندي هلندي جهنگل ۾ پهاڙ ۾ اچانڪ برسات ٿي پئي آ، ايتري تيز برسات آ، الله جو حبيب پاڪ عليه السلام فرمائن ٿا، ان ڀڄي وڃي هڪڙي غار ۾ پناهه ورتي آ ته جيئن غار ۾ ويهي رهون، ان برسات کان بچون، جيئن برسات ختم ٿيندي ته ان کان بعد ۾ پنهنجي منزل تي وينداسين. رسول الله جي حديث آ، بخاري شريف ۾ لکي پئي آ. امام الانبياء صلي الله عليه وسلم فرمائن ٿا، ٽئي ڄڻا اندر ان برسات کان غار ۾ ويهي رهيا، انتظار پيا ڪن ته مينهن ختم ٿئي ته ٻاهر نڪرون، پر قدرت منهنجي الله جي، هڪڙي مصيبت کان ڀڳا ته وري ٻي مصيبت اچي وئي، اوچتو ان برسات جو گهارو پيو، مٿان جبل مان ڪا وڏي ڇپ ڪري، اها سڌي اچي هنن جي دروازي تي پئي جو ٻاهر ڪا شيء نظر ڪانه پئي اچي. ايڏي وڏي ڇپ آ جو 50 سئو ماڻهو گڏ ٿين ته به ان کي هٽائي نه سگهن. هي ٽي ماڻهو اندر غار ۾ ڦاسي ويا. دل ۾ چيون ته مينهن ۾ خالي پسون ها پر هتي ته پنهنجا لاش به ڳري ويندا. ڪنهن کي خبر ئي ڪانه پوندي پاڻ ڪهڙي غار ۾ ڪهڙي چر ۾ ويٺا آهيون. هاڻي ڇا ڪيون؟ نه هٿ پڄي، نه ٻانهن پڄي، نه وس پڄي، نه ڪوڪ پڄي. الله سائين جل جلاله امن والو فرمائيندو آ، ٻانها! تنهنجو قانون آ، جڏهن تنهنجي مٿان مان انعام ڪندو آهيان، نعمتون ڪندو آهيان، رحمتون موڪليندو آهيان، مان کي وساري ڇڏيندو آن، ياد ڪونه ڪندو آن، سک جي ٽائيم تي رب توکي ڪونه ياد ايندو آ، توکي ميلا ياد، ملاکڙا ياد، رانديون راد، ڇتي ڪتي جي ورڇ جي ويڙهه ياد، ٻيا جوئائن جا ڪم ياد، بڇڙا ڪم توکي خوشي آ، مان الله کي وساريندو آن. اسان جي ملڪ جو رواج آ نه يار سڀاڻي ٻئي ڏينهن عيد آ، رڇ ڪتي جي به ويڙهه آ. واه واه الله سائين جي رحمت جو قدر ڪرين ٿو جو رب ڪريم توکي ڀلو ڏينهن مغفرت جو ڏنو آ، ان ڏينهن شڪر نه ٿو ڪرين، الله الله نه ٿو ڪرين، ان ڏهاڙي خدا کي نه ٿو ريجهائين، پر ان ڏهاڙي تون ناجائز ڪم ڪري الله به رنجائين ٿو ته رسول به رنجائين ٿو. الله سائين فرمائيندو آ، ٻانها! تو تي مصيبت ايندي آ، پوء ڏاڍو مايوس ٿيندو آن، چوندو آن، مولا! تنهنجي در کان سوا ٻيو ڪو در ڪونهي، پر مان توسان پاڙ ڪونه پاڙيندو آهيان، مان توسان غصو ڪونه ڪندو آهيان، توکي ائين ڪونه چوندو هان ته ڪلهه خوشيء ۾ مون کي وساريو هئي، اڄ ڏک ۾ ياد ٿو ڪرين، ڇو ٻڌاء؟ نه نه، رب چوندو آ، ٻانها! گهرڻ تنهنجو ڪم آ، جهوليون ڀرڻ منهنجو ڪم آ. تنهنجو ڪم توسان، منهنجو ڪم مون سان. تون وسارين ٿو ته تون ڄاڻ، پر مان تنهنجي دعا رد نه فرمائيندو آهيان. اسان ڪهڙي پنهنجي مٺڙي رب، غفور الرحيم رب کي وساري ڇڏيو آ. ايڏو مهربان آ جو ابي اما کان هزار دفعا وڌيڪ مهربان آ. سرڪار دو عالم صلّي الله عليه وسلّم فرمائن ٿا، انهن ٽنهي ڄڻن اندر غار ۾ صلاح ڪئي ته يار ٻي واهه ڪانهي، هاڻي واهه جيڪڏهن آهي اها آهي ته الله جي درگاهه ۾ هٿڙا کڻي توهان ڪا نه ڪا مڙئي نيڪي ڪئي هوندي، ان نيڪيء جو وسيلو وٺي الله سائين کي چئو منهنجا مولا هيء نيڪي جيڪڏهن توکي منظور هجي ۽ توکي وڻندي هجي ۽ تنهنجي لاء اسان ڪئي هجي ته هن مصيبت کان اسان جي جان ڇڏاء. ٽنهي چيو ها مان هڪڙي دعا ياد آئي آ مون کي مان گهران ٿو. چي گهر. اي منهنجا الله هڪڙو ٿو چوي اي منهنجا الله منهنجا ابو اما پوڙها ها. آئون ٻڪريون چاري شام جو کير ڏهي انهن کي روزانو پياريندو هوس. ٻچڙا منهنجا بعد ۾ پيئندا ها پر هڪڙي دفعي مون کي واپسي ۾ دير ٿي وئي. منهنجو ابو اما انتظار ڪري ڪري بکيا سمهي پيا ننڊ اچي وين. مان دير سان آيس ٻڪريون ڏوهي کير کڻي آيس. منهنجا ننڍڙا ننڍڙا ٻچا منهنجي پيرن ۾ چنبڙيا پيا هجن، بابا کير ڏي، کير ڏي. پر منهنجي دل نه پئي چوي ته ابي اما کان اول، پيء ماء کان اول، مان پنهنجي ٻچن کي ڪيئن کارايان. پوء منهنجا الله سائين، اهي ٻچڙا روئندا رهيا، روئي روئي سمهي پيا. ساري رات گذري وئي، مان کير ابي اما جي مٿان جهليو بيٺو هيس. اي منهنجا مولا، انهيء جي لاء ته منهنجو پيء ماء ها. مالڪ سائين جيڪڏهن اهو ڪم تنهنجي رضا جي خاطر مان ڪيو هو ته هن مصيبت مان اسان جي جان ڇڏاء. الله تعاليٰ جل جلاله امن والو ته دلن جو مالڪ آ نه سائين ته هن جيڪو ڪم ڪيو آ ان کي مان ڏسان ڪهڙي خيال سان ٿو ڪري. الله سائين اها دعا قبول فرمائي. هن دعا گهري بس ڪئي. ان ڇپ کي قدرتي طرح ائين لوڏو آيو. لوڏو جو آيو ته ڏٺو ته ڀيڻا ٿورڙو ٿورڙو پاڻ کي سير نظر آئي آ، آسمان نظر پيو اچي. آسرو ٿي پيو، پر اڃا نڪرڻ جهڙا ناهن. ٻئي چيو، مان دعا ٿو گهران الٰه العالمين! تنهنجي دربار ۾ مان عرض ٿو ڪيان ته هڪڙو مزدور مان وٽ مزدوري جي لاء آيو هو. سارو ڏهاڙو مزدوري ڪري جنهن مهل شام جو وڃڻ لڳو، مون کي چيائين پئسا ڏي، مون چيو ته ٻه منٽ ترس آئون پئسا کڻي اچان، پر هو الاء ڪهڙي خيال ۾ ڇڏي هليو ويو، پئسا مون کان ڪونه ورتائين. منهنجا مولا مون دل ۾ سوچيو ته پرائو حق آ، انهن پئسن مان مون هڪڙي ٻڪري ڌاري، ٻڪري آخرڪار لڳي ڦر ڏنائين، ان ڦرڻ کان بعد ۾ ان ٻڪري کي وڪڻي مان وري ڳئون ڌاريون، ڳئون ڌارڻ کان بعد ۾ ان منجهان وري ڌڻ ڳئون جو پيدا ٿي ويو، ڪيئي سال گذري ويا، وري اهو موٽي آيو ته توڏي منهنجي مزدوري رهيل آ. منهنجا مولا مون دل ۾ سوچيو ته هي سڄو مال هن جي مزدوري مان آهي. مان چيومانس بابا هي سڄو مال ڪاهي وڃ. مون کي چيائين ٺٺول ڇو ٿو ڪرين؟ مون چيو ٺٺول ڪونه ٿو ڪيان، تنهنجي مال مان هي مال وڌيو آ. پوء هو ويچارڙو مال ڪاهي روانو ٿي ويو. اله العالمين! اها ڪم جيڪڏهن تنهنجي رضا جي واسطي مان ڪيو آ ته ان مصيبت مان اسان جي جان ڇڏاء. حضور عليه السلام جي ذات بابرڪات فرمائن ٿا، هن دعا گهري، بس ڪئي، وري ڀيڙ ٿيڙو کاڌو، پر هاڻي ڪجهه ڪشادي ته ٿي آ پر نڪرڻ جو رستو اڃا به ڪونهي. باقي وڃي بچيو هڪڙو. هن چيو، مان دعا گهري منهنجا مولا، منهنجي چاچي جي نياڻي هئي، سئوٽ سڳي هئي. چاچي وارا منهنجا عزيز ها، ويجها ها، پر مسڪين ٿي ويا ها. اها ڇوڪري نوجوان آ، مان هن کي پسند ڪندو هوس. الله العالمين هڪڙي ڏهاڙي هن کي بک ستايو آ، مان دنيادار آهيان، باغن جو مالڪ آهيان، کجين جو مالڪ آهيان. منهنجي چاچي پنهنجي نياڻيء کي موڪليو آ ته وڃي ان کان ڪجهه قرض طور وٺي آ. اها نياڻي آئي آ، پر منهنجي نيت ۾ خلل پيدا ٿي پيو. مان هن سان برائيء جو شرط رکيو ته جيڪڏهن برائي ٿيندي ته تنهنجي مدد ڪندس، جيڪڏهن نه ته نه. هوء مجبور هئي، بکياري هئي، هن کي ٻي ڪا واهه ڪانه هئي. هن هائو ته ڪئي، پر هن جي جان ۾ ڏڪڻي پيدا ٿي وئي آ. مان پڇيومانس، ڇو ٿي ڏڪين پئي؟ چوڻ لڳي آ ته توکي خبر آ ته منهنجي عزت الله رکي آ، توکي ۽ مون کي الله ڏسڻ وارو آ، اڄ تائين ڪنهن ڌارئين ماڻهوء مون کي هٿ ڪونه لڳايو آ، اڄ منهنجي بک مان، مسڪينيء مان تون غلط فائدو نه وٺجان، مون کي به الله جو ڀؤ آ، تون به الله کان ڊڄجان. مولا! اسان ٻن کان سوا ٽيون هيو ئي ڪونه. جيڪڏهن مان برائي ڪيان ها ته ڪري به سگهان ها، پر مون کي مولا تنهنجو خوف پيدا ٿيو ته واقعي رب ڏسي ٿو پيو. پوء مان ان حالت ۾ هن کي في سبيل الله مال به گهڻو ڏئي ڇڏيو ۽ هن جي ويجهو به ڪونه ويس. مولا جيڪڏهن اهو ڪم توکي منهنجي رضا خا تنهنجي رضا خاطر منهنجو ڪم وڻيو آ ۽ تنهنجي خوف مان ائين ڪيو آ ته مولا انهي جي صدقي اها مصيبت اسان کان ٽاري ڇڏجان. حضور فرمائن ٿا، ڀيڙ جو ٺڪاء کاڌو ته پٽ تي هيٺ وڃي ڪري سڄي چر خالي ٿي وئي، همراهه خير سان ٻاهر سلامتي سان نڪري آيا. نبي پاڪ عليه السلام فرمائن ٿا، ٻانها! ڪڏهن ڪڏهن پنهنجي نيڪيء جي ڪم جو وسيلو وٺي به خدا کان دعا گهرندو ڪر. الله جي حبيب جو وسيلو وٺ، مرشد جو وسيلو وٺ، الله جي ولين جو وسيلو وٺ، الله پاڪ جل جلاله امن والو جي رحمت جو وسيلو وٺ، پر پنهنجي نيڪيء جي ڪم جو به وسيلو وٺ. الله تعاليٰ فرمائيندو آهي، وابتغوا اليه الوسيله، اي منهنجا ٻانهؤ! مان قرآن ۾ توهان کي لکي ڏئي ٿو ڇڏيان ته توهان منهنجي دربار ۾ ايندا ڪيو ته وسيلو وٺي ايندا ڪيو، مان رب توهان جا ٻيڙا پار فرمائي ڇڏيندو آهيان. درود شريف بلند آواز سان منهنجي حبيب تي صلات. وري ٻيو دفعو وري ٻيو دفعو صلات شريف. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم تسليما. منهنجا داهيڙا ڀلارا ڏهاڙا انهن نيڪين ڪرڻ جي لاء الله تعاليٰ نصيب فرمائيندو آهي. حضور ڪريم جي ذات بابرڪات ارشاد فرمائيندا آهن، الله پاڪ جي ذات بابرڪات جو ارشاد مبارڪ آ ته رمضان شريف جو جڏهن آخري جمعو ايندو آ، الله پاڪ پهرين تاريخ تائين آخري جمعي تائين جيترن گنهگارن کي معاف ڪندو آ، ان هڪڙي آخري جمعي جي ڏهاڙي ان کان 70,000 دفعا وڌيڪ گنهگارن کي معاف فرمائيندو آ. جمعة الوداع، الوداعي جمعو، آخري جمعو، جو پهرين تاريخ کان خدا بخشڻ معاف ڪندو شروع ڪيو، ٻانهن کي بخشش سان نوازيندو رهيو. الله سائين فرمائي ٿو ته آخري جمعي جي ڏهاڙي تي وري ايترو بخشيندو آهيان جو سڄي رمضان ۾ جيترا ٻانها بخشيا آهن انهي کان 70,000 ڀيرا وڌيڪ گنهگارن ٻانهن کي، پر گنهگار به اهڙا جن جي مٿان جهنم واجب ٿي چڪو هوندو، انهن کي معاف فرمائيندو آهيان ۽ انهن جا درجات بلند فرمائي انهن جي کي جنت جو سرٽيفڪيٽ عطا فرمائي ڇڏيندو آهيان. منهنجا ڀاء مسلمان عزيز! نبي ڪريم عليه السلام جي ذات بابرڪات پنهنجي امت جي لاء ائين به فرمائيندا ها ته ان ڀلارن ڏهاڙن کي لهو لعب ۾ راند روند ۾ مسڪرن ۾ ضايع نه ڪري ڇڏيو. ڀٽائي صاحب چوندو آ ته واهڙ کي هو وهه ته مڇ موٽڻ جي نه ڪئي، ڇهه ڇڄي ڇيتيون ٿيا پوء پيس پهه، هاڻي سر مٿاهون سهو مهميزون ملاحن جون. درياهه چاڙهه ڪندو آ نه، پوء چاڙهه واري ٽائيم تي پنهنجي ڪپرن کان ڪنارن کان پاڻي ٽپي ٻاهر وهي ايندو آ. پوء ڍنڍون، ڍورا، ڪچو ٻوڙيندو هلندو ويندو آ. پوء مڇون ويچاريون جيڪي اندر درياهه جي تري ۾ رهنديون هن، اهي به پاڻيء سان ٻاهر چونديون، هل وڏو پاڻي ٿي ويو، ويڪرو ٿي ويو، هلو ته ٻاهر سير ڪيون. اهي به ٻاهر نڪري وينديون هن. پر جنهن مهل اهو پاڻي وري لهڻ شروع ڪندو آ، درياء پنهنجي حد ۾ اچي ويندو آ ۽ مڇيون ويچاريون ٻاهر کڏن ۾، ڪچي ۾، جهنگ ۾ رهجي ويون. پاڻي سڪندو ويندو، دٻي جو پاڻي آ نيٺ سڪي. منهنجا دوست پوء نتيجو ڇا ٿيندو؟ ڄارا ڪلهي تي، ملاح ايندا، تو جهڙا مون جهڙا ايندا، پوء هڪ هڪ ڪري پيا ماريندا. منهنجا دوست شاهه صاحب اها ڳالهه ٿو ڪري ته جڏهن واهوڙ کي هو وهه ته مڇ موٽڻ جي نه ڪئي. جڏهن توکي جواني آ، صحت آ، تندرستي آ، هلي سگهين ٿو، گهمي سگهين ٿو، مسجد ۾ اچي سگهين ٿو، الله الله ڪري سگهين ٿو، روزا رکي سگهين ٿو، عيد پڙهي سگهين ٿو ته ان ٽائيم تي توکي جوانيء جي مگن ۾ ڪا خبر ڪانهي ڪاڏي ڏٺو ويندو. مڇ موٽڻ جي نه ڪئي الله جي درگاهه ڏي ڪونه ٿو موٽين. پر پڇ رڇڄي ڇيتيون ٿيا، پوء پيس پهو. نظر ڪمزور ٿي وئي، گوڏن ۾ سور ٿيو، مٿي کي ڦيري اچي وئي، پوڙهو ٿيو. ڪمزوري حالت آ، گهر کان اٿي ڪونه ٿو سگهي. محتاج آ ته ڪو مون کي وٺي هلي، يا چڱو ڀلو هو هاڻي بيمار ٿي پيو آ. اٿارڻ وارا ڪڪ ٿي پيا، بيزار ٿي پيا. ڇر ڇڄي ڇيتيون ٿيا، پوء پيس پهو. پر ادا هاڻي سر مٿاهون سهو مهميزون ملاحن جون. اهو وقت هليو وئي وري واپس ڪو نه ايندو آ. تنهنجي ڪري الله تعالي فرمائيندو آ انسان ههڙن ڏهاڙن جو قدر ڪجان اهي بار بار ڪو نه ايندا هن. توکي الله صحت ڏني آ، تندرستي ڏني آ، جواني ڏني آ. هلڻ، گهمڻ، ڦرڻ، اٿڻ، کائڻ جي توکي الله پاڪ توفيق عطا فرمائي آ. ان صحت واري حالت ۾ رب پاڪ کي ياد ڪر ته مان الله تنهنجا ٻيڙا ئي پار فرمائي ڇڏيندو آهيان. اوهان ڏٺو کوڙ ويچارڙا اسان جا مسلمان ڀائر جيڪي تمام بهادر هٽا ڪٽا ڏس ته هنن جي زندگي تي حسرت پئي ٿيندي هئي پر کٽ جي حوالي. بيماري ڊگهي ٿي وئي، عزيز بيزار، مائٽ بيزار، پٽ بيزار، چون پيا خدا ڪري مري ته جان ڇٽي. او منهنجا دوست! جنهن زندگي کان پاڻ بيزار هجين، تنهنجا پيارا عزيز بيزار هجن، اها زندگي جيڪڏهن الله جي راهه ۾ خرچ ڪرين ته ڪيڏو نه مزو آ. ها، مان ٿو چوان ته هڪڙي پاسي 50,000 ايڪڙ زمين هجي. 20 ڪروڙ بئنڪ ۾ پيا هجن پر بيمار آ، انب به نه کائجان، گوشت به نه کائجان، کير به نه کائجان، هائو نه سائين، مٺاڻ به نه کائجان، ڪيلو به نه کائجان، ڇاڻ جي ماني کائجان، مان ٿو چوان ته ان جهڙو نڀاڳو ٻيو آهي ڪونه ڪو، جو هن جي ملڪيت مان ٻيا هزارين ماڻهو مزا پيا ڪن ۽ خدا تعاليٰ هن کان نعمت کسي ورتي آ. پر منهنجا ادا جيڪڏهن تون مسڪين آن، خاڪ شوري جو پورهيو ڪرين ٿو، حق حلال جي صبح کان شام تائين مزدوري ڪرين ٿو، دڪاندار آن ته دڪان هلائين ٿو، هاري آن ته هر وهائين ٿو، مزدور آن ته تغاري کڻين ٿو، پر الله سائين توکي صحت عطا فرمائي آ، ڪنهن جو محتاج ڪونهي، ساڳ به چٽ ته دال به چٽ ته انب به چٽ ته ڪيلا به چٽ. هڪڙي ئي ڳوٿريء ۾ پرواهه ئي ڪانه. مان ٿو چوان ان جهڙي ٻي ڪا نعمت الله جي آهي ڪانه ڪا. صحيح آ نه ادا؟ جو رب العالمين جي ذات بابرڪات جي نعمتن مان مزا پيو وٺي ته پوء مزو ان ۾ آ نه جو هڪڙي پاسي رب توکي ڪروڙين نعمتون پيو کارائي ٻئي پاسي جي آڌي رات جو اٿي رب کي ريجهائين، تهجد پڙهين، باجماعت نماز پڙهين، جمعي تي سوير اچي الله جو ڪلام قرآن ٻڌين، عيد جي لا سوير تياري ڪرين، رمضان جي لا دعائون گهرين ته مولا وري اچي ته روزا رکان، قرآن جي تلاوت ڪرين، خير خيرات ڪرين ته مان سمجهان ٿو اهڙي ٻي ڪا نعمت آهي ئي ڪانه ڪا. ڪجهه پنهنجي زندگي جو قدر ڪيو ادا. اها حياتي فاني حياتي آ. منهنجا سهڻا، منهنجا ڀائر، پاڻ سان ڪيئي دوست گڏ جمعا پڙهندا ها پر اڄ آهن ڪين ڪي. پاڻ سان نمازون پڙهندا ها، اٿندا ويهندا. سڀاڻي نه ته پوء وري ٻئي ڏهاڙي ته پڪ عيد آهي. ائين نه سائين؟ اڻٽيهو ته خير جو اڄ ٿيو پر جي ٽيهو ٿي پيو ته سڀاڻي ٽيهو روزو به هوندو. پر ڀلا جي خدا جي مرضي هوندي شام چنڊ اڀري پيو ته پوء سڀاڻي خير جو عيد به هوندي. الله پاڪ جل جلاله من والو شل توهان اسان کي رمضان جي روزن سان گڏ عيد پڙهڻ جي به توفيق عطا فرمائيندو. مان توهان کي اڳئين جمعي تي به عرض ڪيو هو وري به عرض ڪيان ته عيد نماز کان اڳي غريبن مسڪينن حقدارن جي لا فطرانو ادا ڪري ڇڏيو. ڇو ته فطراني جو مقصد ئي اهو آ ته توهان جي ڏنل امداد مان غريب مدد وٺي پنهنجي عيد ملهائن. پر جي توهان عيد کان بعد ڏيندؤ ته پوء عيد کان پوء ڪپڙا ڪهڙي ڪم جا؟ هو مسڪين ته کڻي پئسا ضرورت وارا توکان جڏهن ڏينديس تڏهن وٺندو، پر ان کي عيد تي ڪم نه آيا ته مزو ناهي. نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جيڪو اسان جي لاء قانون مقرر فرمايو آ فطراني ڏيڻ جو، ان ۾ اهو راز ۽ حڪمت رکيل آ ته توهان ان غريبن جي مدد ڪيو، مسڪينن جي مدد ڪيو، حقدارن جي مدد ڪيو، فطرانو توهان ادا ڪيو ته جيئن اهي به توهان سان عيد جي خوشين ۾ ڀائيوار ٿين. الله پاڪ جل جلاله امن والو شل اسان کي اها توفيق نصيب فرمائي. ۽ مان اڳئين دفعي ٻڌايو هو پر وري توهان کان وسري ٿو وڃي وري ڪافي ماڻهن مون کان پڇيو آ. حالانڪ مان جمعي تي اعلان به ڪيو هو پر شايد توهان کي ويسارو آ يا سمجهو نه ٿا. فطرانو هڪ هڪ ماڻهوء جو 20 روپيا آهي. گهڻو ادا؟ ٻن جو گهڻو؟ هاڻي سولا ٿيندو. انهي حساب سان جيترا به ڀاتي گهر ۾ هجن، ويهن روپين جي حساب سان ننڍڙي ٻار کان وٺي پيندي پڪي پوڙهي تائين گهر جي مالڪن جي مٿان فطرانو عيد نماز کان اڳي ادا ڪرڻ واجب آ، ضروري آ. ان مان فائدو اهو ئي آ، هڪ ته توهان کي رمضان جي مهيني ۾ اجر ٿيندو، ڇو ته جيڪڏهن عيد کان پوء خير ڏيندؤ ته رپئي جو رپيو، پر جي رمضان ۾ توهان اهو رپيو ڏئي ڇڏيندؤ الله جي راهه ۾ ته هڪ رپئي جا 70 رپيا، ڇو ته رمضان ۾ ثواب 70 گنا زياده هوندو آ، تنهن جي ڪري ڏيڻو ته اڳي به آ پوء به آ، تنهن جي لاء بهتر آ ته ادائگي اڳي ڪري ڇڏيو. الله سائين جل جلاله امن والو شل توهان اسان جي عبادت منظور فرمائيندو، توفيق عطا فرمائيندو. عيد نماز جو ٽائيم جو به اعلان ڪري ڇڏجي ڇو ته پاڻ کي عيد جمعي کان اڳي پڙهڻي آ سڀاڻي يا ويرياڙي. اڄڪلهه خبر اٿو ٿڌ ڏاڍي آ. منهنجي صلاح آ ته هڪ ٻي بجي کان پوء پڙهو عيد. خوش توهان به ٿيا آهيو. 7:15 بجي سج ٿو اڀري. سمجهو ٿا نه؟ بس 7:15 ٿين ٿا، 7:13 يا 14 منٽ ته سج ڪني ٿو ڪڍي. هاڻي انهي کان پوء به گهٽ ۾ گهٽ ٻه اڍائي ڪلاڪ ته کپن نه سائين. تنهنجي ڪري منهنجو مشورو اهو آهي ته اڍائي ڪلاڪ جيڪڏهن وقفو ڪجي ته 9:45 نماز جو ٽائيم مقرر ڪجي ٿو. انشاء الله العزيز 9:45 بجي فرض شروع ٿيندو. الله پاڪ شل توهان اسان کي اچڻ جي توفيق عطا فرمائيندو. جن دوستن سنت نه پڙهي آ سنت پڙهو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.